هاڻ سائين ڳجهارت آهي سر مومل راڻو. جڏهن راڻو آيو، مومل پنهنجي ڀيڻ سان ستل ڏٺائين ۽ راوڻو، راڻو، غصي ۾ موٽي ويو ته سيتل راو سان ستل آ. اتي ڪاوڙجي ويو. مومل اتي ويس پرچائڻ. اتي جو راند مومل ڪيس ۽ راڻي راند ۾ هن کي سڃاڻي ورتو. راڻو بل ڏئي اٿيو ته هاڻ سگهڙ جو خيال آ ته مومل راڻي سان مخاطب آ. هاڻي سائين مومل پئي راڻي سان ڳالهائي ته ماڻهوء جا ڪپڙي جا ته ٻولي ٻولي ڪرين ها. هاڻي سائين ماڻهوء جا آهن پيچ، ماڻهوء جا پيچ، ڪپڙي جا پاتا، ڪنهن به ڪونه چيو آهي ڪپڙي جا لاٿا پاتا، ڪپڙي جا پاتا، ٻولي ٻولي ڪريان ها. ٻولي هڪڙي آهي سائين توڙ، ٻيو آهي نڀائڻ. سائين جيڪا ڳجهارت ماري منهنجي نڀائڻ ۾ ٻه ٻوليون آهن، ٻولي ٻولي ڪريان، هڪڙي ٻولي آهي توڙ، ٻيو آهي سائين نڀائڻ. سائين مومل پئي چوي راڻي کي ته پيچ پاتو هئي ته پوء توڙ نڀائين ها راڻا، ائين مون کي ڦٽو ڪري تون نه هليو وڃين ها. سائين ماڻهوء جا پيچ، ڪپڙي جا پاتا، ٻولي ٻولي ڪرين ها، هڪڙي ٻولي توڙ، ٻيو نڀائڻ. پيچ پاتا هئي ته راڻا توڙ نڀائين ها.